سلامت بات ہے ملک جان. ایدا جست منی شنکه میں زامرانا چه کچھ سرا بگیرتا سر زامران درو یکیں جہل زامران و سر زامران درست زامرانے میں زامران تها کجام درچ کدار و کابوچ هستن تو میں کوهان رودان کجام درچ کابوچ چه توگز سیاگیسی و درکان و سورگو مومچو تنوانو ناگو یہ چودہ چگہ گرتا بادئی روپیتا پگونزانو ارچنانو کاپارو پیشدراجو تائیدا زاموری بندتا کچھ سرئی ہند دمکتا زراگینو سلاحو ادرہیں گتانو کجام درچ کدارو دازو پیشو پرک کجام هندو دمگا بیتے میں زامرانا. سلامت بات. سلامت بات ہے علی جان جمعہ زامرانی وشت کے تو وش سلامت بات ہے تو جست کتا یعنی امی بازار زامران ہے سر زامران جہل زامران علاقہ یعنی وہ میتا گو ہند دما گو درچ کو دارانی کچھ سر جور داب کلم داب ریداگ دربند ای علاقہ میگا ای علاقہ نے گیشتے یعنی پورک کو یہ چیز گیشتے ہاں ای میں علاقہ داز ہست دا سرپیرین یا ای کورا ای دا چے کروچان ڈن نبیر پلان لوپ دپا تانک بیا تو ادھک میں دربند تانک ایر کپی دیں پہ چلتوارو ای کورا خود داز ماں پورکی ہما دازی ہما وہاں کو کچھ سرا علاقہ داز گیشتے کم میں آنگو گیشتے پورکا او یا جاگی زرد سنٹا ہمیں کچھ گردا کہ کور چانگو یعنی تو وہ جام سے گئی لکھ بھی ہمدہ ای جگہ یا دازی وہ بتا وقتا بلے گیشتے آنگو علاقہ میں گا ای کوہان یعنی گیشتے پورکا وہ کروچی ہیجوی کوتان نلونج اسپیتیں گر چھوریکور وہ ای علاقہ ای چے پیسانتن کنڈے سرک پہ ای کنڈے دیما او پورک ہست او ہمیں کنڈے ایرک پہ دست راستہ راہ ڈننا دیں پہ دست راستہ یا جاگی ایک تاپ دیما ہوئی دا یا پورک یا شوشنک پورک گری او دا پورکا میں کنڈک دیما پدا یہ کورا ہو بگر دا پورکو ہا او داس ہستنک بیائے تو کروچی گر پشتا ای علاقہ داز ہست تو پورک ادھا دروس ہستے او پدا آنگو گریشک دب او واجہ سائی بازار او گریشک دب گریشک دوان یکی او دا کہ واجہ لالوند میتا تک ریدگا چیر ادھا تو واجہ سائی بازار دو میتا کا نام یکا صابن ہوشا پو کوتان ای علاقہ گیشتے داز یعنی پور کم ہز بلے داز گیشتے ای علاقہ ہز اس ایدہ جوریں کو مچو بادئی نیوانو گشردان چه نوانو چه سار امدا یک شہری ہے بازاری ہز شیوشن گریشاگ بلے اسے مردمان نی ای بازارا باقی نوانو چک گوزے او دا کمب کلا گو کل در ہان کلا گو ناگ او ہمیں کوان تو کا دیگے چیزیں بازار ہے وہ کاشی سری مومچ چیر مومچ جورکان پدا مومچا سری مومچ چیر مومچ او شان شہر مزنی شہر او یک شہر جورکانا
بازار دمبا کم جہلا دے ہم چوڑ مان تاری دیں پہ وقتی کے دیں پہ قبلہ گورا تو روئے دست راستہ ہمیں تاپ بنا شہر ہے جورکان بازار چیر یہ بلائیں شہر ہے وہ آن کو پتہ ڈاک سر کی بھی دیں سورا کر رو وہ پتہ آن کو درپکان وہ گر چیر گر بون وہ تحتان گتان وہ درب بولی کہ واجہ حاجی عبدالرشید میتا گتا درب بولی ایدہ ایک وان تو کا بازار باسا یک کیوشن کے سری پوٹی یک کیوشن چیری پوٹی پندہ بازیں بازارے ولشانی نامہ من نزانا ای کوہا بغیر چی زامری بغیر کو دا سر رو نہنگا ایردہ اچھا میشمر کا زامری تاکہ ایدہ ای مومی چی بندہ بھی ہے ای کوہا ای درست اندرا جمانا بلے ای ملکان پتہ داز گیشتر بھی چمے علاقہ او ای کوہاں دراج خارج دراج کی ہا آنکو میں زامرانا ہستے ہیں ایدہ ای زامرانا ہستے ہیں ای ہمیں یکیں بند کرو جاگ جاگ سندھ سید بھی بلے بند گیشتے ہمیں یکیں کے انچو سیدہ رو نو ای کوہاں ای دراج کدار ہر جگہ ہستا دراج کانی نام چیزی کما زانا ونی ذہنہ کہ مطلب شان شو دراج آرچن او ہاتھ ہنجیر او کسور او جاک ای گیشتا ای دراج سائے گا رو دی آرچن رو دی کو تاب دیما بلے گیشتا ای دراج یعنی سائے گا رو دی ہر چیز ہر دراج کی کا ای علاقہ کا نام گفتا ای تاب دیما نا ای گیشتے سائے گا رو دا او کونار کوہا ہو رو دی کورا ہو رو دی ای مزنی دراج او گیتے ای ہمیں دراج کا کوہاں تو وہ سائے گا رو دا بھائی کسترین دراج آدھگے شینز کو شپان کو گردر او ڈولوک او سگدنتا او اترات او ماری شاجیک کرشتاک ای ہو گشتے کوہا رو دن تو او لاٹو بلے لاٹو گشتے سمی تھالان رو دی او سائے گان دے من رو دی بورد شیب لاپان او لاٹو کو بھی او گشتے لاٹو گشتے تھاپا رو دی سائے گان رو دی لاٹو باقی دیگه گردر او کاریچ ای دراج ای گشتے سائے گا رو دی گردر ای دراج گشتے سائے گان رو دا او تاپا گشتے پتار رو دی پتار بون او دیگه بو مادرانے کائے چو بوئی وشی ای ہو تاپان رو دی گشتے چو شور دیما او باقی ای دراج کے داران نام کو منگے ای چے میں آنگو چے زامری بندہ بگر تاکہ مومی چاویا ای دراج درو ہستا ہے کوہاں وقتی کہ ہور بھی ہوا دیکھ ہمگوڑیں دراج کرو دی بہارگاہ موسم ای دراج کے دار سگ باز بھی دیا دراج کیا چی آئی رودی چم کلینٹ گنا دانا کے چمہ مان کرو چم یعنی کچرائے در کا وہ کسانے دراج دیگه کہکیچ او چی پیملو ستکوک او شرطاک پترک یہ گشتے بلے بہارگاہ آبا وقت بہارگاہ سال بھی یہ گشتے بہارگاہ آبا وہی مزنے دراج کسانے نام منگے کنچا تو مثال شپان کو گراموز ڈولوگ ای ہرچے باستا ای اور سال میں بھی بونڈ اور درنیاں آیا وقتی کہ ساک اور چی بارگاہ بھی پتہ ای شینزگان بنا بہار رو دی سب آئیوشن بہار دیگه گوانڈیں دراچی مراج باسا یا کشن درہون یا کشن کرکاواگ او یا کائے آئیوشن کے چی کنٹگویں کائے سالے آئی یا علاجی
آئی تو کدی بار مرما بران چوپن تو ریش واسطہ شرری ای کوہاں درستا ای درچ کو ای دار ہستا مشمئی علاقہ بند ہر جاگا او پدا آنگر روے دن پہ ایر کپی پگنزانا ای او پگنزان پدا آنگو دیگه چی او توگا جاگا نام دلاشتا لاد سری لدی یا جاکشن لدی یا کشن لادم بازار تا واجہ غلام رسول جوگیہ واجہ شیر محمد حیر محمد وی پارٹی واجہ ابراہیم ہمیں مردمان یعنی جاگا بتلات او ای کوہا ای سائے گا ہو ای دراس درو ہستنگو بردیپ سائے گا تاپا گشتا پتار ہستا و باقی انگو تاک بیت آرچن نانا ای کورا نہنگا ای درو نہنگا ای گشتے کے نہنگ کورا ای پونزان کور دب درکا انگو آنگو تاک مشتگا تاک ضرور شما آنگو پتا کش دیں پا آنگو ہمناریا آنگو دیں لنبا آنگو رو ای کورا تاک اپڑی مشتگا انگو جہلا نہنگا تاک ما جہلا تاک واتکا گو چی پیر کور دپا من درات کا ای کورا کہ پتا نہنگ دب درکا دب سکانا ای علاقہ مات کا ای سائے گا ہوئی دراج درو ہستنگو بلے کورا گشتے یعنی نہنگ کورا گشتے گازو او دھازا او نہنگا کورا اسیا پورکی پیجنی گشتے کدرو دازو پتکی ہو مانگو جاگی پونزان کور دب درک ہے چانگو نہنگ اور بھی دست راستہ اندہ چیرترہ کشکی لکی بھی دیں پساتا گرو روڑے ہمیں جاگا پمدہ او علاقے پات کھاس تاکہ بیت آرچنان دپا درے او پدا آرچنانا کے وقت برزاد بے ای سائے گا گشتے آرچنان سری آرچنان شہر پوشتا ای سائے گا گشتے آرچن گشتے ہا ای سائے بیت تاکہ چی روگ دانا تاکہ بیتو شیرو دازا کنڈگ سرا پدا آبری جنگو دیں پہ تو ریدک کورا رو ای کوہا ای دراشک درو ہستنگو او آئی آرچنان شہر پوشتا ای سائے گا آرچنان سائے گا بل آدم پدا ای کوہ نامی تاج گٹ مستنی کو تاج گٹ پدا آدم سرگی جی دیں پہ گتان رو شیوشن کے رنگ گری ای رنگ گری چانگو چی گتان شہر دومبا چندہ برزاد بھی پدا ایدہ کہے تو چی ڈھکا سرگی جی ایدہ پدا ڈوگدان ایرگی جی اندہ واج رسول بخشا ایک چمگی ہست تو شہر میں سائے کے دیمہ ای کش پدا ہم دکھے تو ایرگی جی ای کوان کے من نام گفتان تو ای جاگا ای بازاراں ای علاقہ ای درچکدار گشتے سائے گا ہستن درو او شیب لاپاں گشتے ای درمشوکیں کائے موشن درمشوک او پتار وقت کے ہور بھی تو شیب لاپاں ہار جہلا بھی اور پتار شیب لاپاں رو دگو او دیا کائے ایسا گورکائیں کا سائے گا رو دی او سیبر ہو سائے گا رو دی وقت کے باہر گا بھی ایک کائے بھی آئے موشن سیبر سائے گا رو دی او گشتہ میں پورکان بنا سارے چین جاگاں وہ سیبر رو دی گو باقی آدھ کے دراج کے کمان بلکہ نامی آئی نامی کریچ دار تر رہو سوچی کریچ دار تر رہو سوچی باقی دیگے گوانڈو کے دراج کے کیوشن کالپورگ بوساگ ورشن وقت باہر گا بھی کالپورگ بھی ای کالپورگا ہو اسیا بران تو بدا ہوشکنا او میں تاکہ گرادان تو گوانڈو ہے دیا گوانڈو لاپ تردہ شہر رہے او درہوند گوانڈو ہے گوش واسطہ شہر رہے دیکھیں ہمیں گوڑیں دراج کے ہستے ای کوہاں ہر دراج کیا میں
iyi banda zamranaga bu maça bigirtan ke zamuriya bro idras hasta idras kan geçti ki yani dava yani idras şindras ki ne yani ay dava ne işte pater ke vakti rudi pada de hengija ay maşın pater ke heng şirge darke o arçin ho renagda arçin rena ko ya ilaज पर रेश वास्ता o idras drostan to o kare taka खुश्क कन पता आप कन शपा सोबे वरन सु गुर्दे रोड़ा ये हो दस्त पा दर्दा दुरुस्ता शर ये कुहान इधर इधर इलाज तो जैसे बीमारियां दुरुस्ता पचामा दुरुस्त चीज़ा यानी इलाज है इधर खर्ची के माँ पैदा जान वो दिया के खाया ये मशीन नादग बो वश o nadak maşe mulk maşe ilaka geçtir zane kuca bi endak jarjaragni kandak sar kabi isi maşe kuarço hoşab ija geçtir nadak bi ilaka o akice dinar kala goze miangran garang ir kape chango parzlop kordap ka I kora tank sulav takshara I jaga o nadak sag baz bi o baki diya yak drach kiya ay maşe mat kenok ई जगह मात के नोक सक बाज भी ओ लाटू ई जगह हो भी ओ लाटू पता वक्त के मर्दों मुल्क बाहरगाह भी मुल्क सब्ज भी यानी मर्दों शो कोहा उदा पीछो नबू हेची नबू उदा लाटू का बुचोप यानी चे तक्कोला बुगाप ऊपर गिश्तर यानी हमें शाहरा के वक्त बाहरगाह गिश्तर से शाहर जा गिश्तरा चोप में शाहरा और सादे बिरे यानी पता में ताकुला बंद का और मर्दों ये सवास तो बंद तक यानी उती लोग जागा बेत सर भी ये द्रच का हर द्रच किया यानी या कार्य के या इलाज बाकी गिश्ते का हाज वर्के मान नाम बिहार कुतगा और एक चीज़ें मजान और शान नाम हम शमा गिफ्त हो अगर चीज़ें बिहार बताओ वर्के